زور تي اڄ تون ڪڏين ٿو اهي ڪم ڪونه ايندئي. هو جنهن جي زور تي اڄ تون ڪڏين ٿو اهي ڪم ڪونه ايندئي. جنهن جي خاطر مون کي ڇڏين ٿو، جنهن جي خاطر مون کي ڇڏين ٿو اهي ڪم ڪونه ايندئي. جنهن جي زور تي اڄ تون ڪڏين ٿو اهي ڪم ڪونه ايندئي. هو جنهن جي زور تي اڄ تون ڪڏين ٿو اهي ڪم ڪونه ايندئي. اسلام عليڪم يا علي مدد مان آهيان اوهان جي پنهنجي سنگر سميرا علي. ۽ جيئن ته منهنجي پهرين البم جي ڪاميابي کان پوء هي منهنجو ٻيون لائيو البم اچي رهيو آهي صداقت پروڊڪشن ۾ جنهن جا پروڊيوسر آهن مير شيخ صاحب ۽ صداقت شيخ صاحب ۽ منهنجي البم جي چيف سليڪشن ڪري رهيا آهن عباس مڪول صاحب، دوست محمد مري صاحب، شاهنواز شر صاحب، لاشار باراڻي صاحب، فقير بخش لاشاري صاحب، رمضان مجيداڻو صاحب ۽ جاويد سولنگي صاحب. مان اميد ڪيان ٿي ته منهنجو هي ٻيون لائيو البم توهان سڀني ديس پرديس وارن کي انشاء الله ضرور پسند ايندو. دعائن ۾ ياد رکندا پنهنجي سنگر سميرا علي کي. Thank you.